ڇو جو توهان افراتفري ڪندؤ ته اسان نه ڏئي سگهنداسين. انهيء ڪري هڪڙو مون کي لطيفو ياد اچي ٿو، توهان کي مان ٻڌايان ٿو، توهان غور سان ٻڌجو. هڪڙو ڏاڏو ڪراڙو هو، تمام عمر رسيده هيو، پوڙهو هيو، ان کي اتفاق سان اولاد به ڪونه هئي. ان الله تعاليٰ کي خط لکيو، اي منهنجا مالڪ! مان جيئن ته هاڻي پوڙهو ٿي ويو آهيان، محنت مزدوري ڪونه ٿو ڪري سگهان، مون ڏي 50,000 رپيا موڪل ته جيئن مان پنهنجي زندگيء جو وهنوار هلايان، گهر ۾ جيڪو ٿئي ٿو سيڌو سامان اهو وٺان. ان شخص اهو خط جيڪو آهي سو سنڌيء ۾ لکي اهو هڪڙي ڦوڪڻي ۾ وجهي ان کي ٻڌي گئس جي ڦوڪڻي کي اڏائي ڇڏيو. اهو اتفاق سان وڃي ٿاڻي تي ڪريو. ٿاڻي تي ڪريو ته حالي ته پوليس وارا ڊڄي ويا. هن سمجهيو ته بم هلائي ڇا. پوء هيڏو سڪندر جهڙو همت ڀريو بهادر پوليس وارو بيٺو هو. ان همت ڪري وڃي ان کي گئس کوليو ان کي. ڏٺائين ته هي بم وغيره ناهي پر هن ۾ هڪڙو خط لکيل آهي جيڪو ڏاڏي ڪراڙي لکيو آهي الله تعاليٰ کي ته منهنجا مالڪ مون تي 50,000 موڪل. اهو خط جيڪو آهي سو ان سپاهي ان سنتري منشي کي ڏنو، منشي وري اڳتي وڌايو اي ايس I آخر اهو ايس ايڇ او تائين پهتو. ايس ايڇ او چوندا آهن ٿاڻي جي وڏي صوبيدار کي. اهو ڪو ڏاڍو سٺو ماڻهو هو، هن خط پڙهيو، هن چيو بابا هاڻي اسان سڀ پگهاردار آهيون، ٿورا ٿورا پئسا ڪنداسين ته ڏاڏي جو مسئلو حل ٿي ويندو. پوء ڪنهن 500 ڪيا، ڪنهن 200، ڪنهن 300. ڪافي پئسا کڻي ٽيبل تي رکيائون، ڳڻيائون ته اهي 35,000 رپيا ها. پوء وڏي منشي چيو ايس ايڇ او کي سائين هي ته 35,000 آهن، ڏاڏي ته الله کي 50,000 جو خط لکيو آهي. چيائين بابا 35,000 به ڪافي آهن، ڪافي ڏينهن الله جي ڪرم سان هن ڏاڏي جو راشن پاڻي ٿي ويندو، گذارو ٿي ويندس، هاڻي اهي توهان لفافي ۾ وجهي ڏاڏي کي ڏئي اچو. پوليس وارا چڙهيا موبائل ۾، اهو جمعدار پوليس جي موبائل ۾، ويا وڃي اهو دروازو کڙڪايائون، ڇو جو ان ۾ ايڊريس لکيل هئي، ڏاڏي لکيو ته هن ايڊريس تي الله تعاليٰ مون ڏي پئسا موڪلجان. درجو کڙڪائي ڏاڏو جو آيو ٻرڙي امڙ هي ڏسندا آهن اڙي هن ڏٺو ته پوليس آ پوليس واري ائين چيو بابا توهان غلط آهيو وڃو وڃو هن کي خبر آ ته پوليس وارا چور پڪڙيندا آهن هن کي چيو وڃو چي ڏاڏا ڳالهه ٻڌ اسان تو ڏي آيا آهيون چي بابا مون ڏي ڇا لاء آيا آهيو مان پوڙهو مڙس مون ڏي ڪهڙو ڪم آ توهان جو چي ڏاڏا توهان الله تعاليٰ کي خط موڪليو هو ته مون کي 50,000 جي ضرورت آ ته چي ها ڏاڏي کي ڳالهه ياد اچي وئي چي ها بابا واقعي مان خط لکيو ان پوء دير ئي نه ڪئي، جمعدار چيس ته بابا سمجهو اسان کي الله تعاليٰ ئي موڪليو آ، هي وٺ پنهنجا پئسا. پئسا کڻي جو ڪا هن ڪريء تي رکيائين. بس، چي هڪڙو منٽ بيهو. ڏاڏي ڇا ڪيو جو اهي پئسا کڻي وري ڳڻڻ لڳو. ڳڻيائين ته اهي ته 35,000 آ. ڏاڏي ته لکيو الله تعاليٰ کي 50,000 جو خط. مٿي ڪنڌ ڪري چي منهنجا مالڪ تو ٻڌو، مون کي پڪ آ تو 50,000 ئي موڪليا هوندا. 15,000 وري ٻئي پوليس وارا کائي ويا. هاڻي سائين صاحب شفقت شاهه اها ڳالهه ڪئي جيڪو ٻار رش ڪندو گوڙ ڪندو ان کي پوليس وارو رانديگر ايندو معنيٰ پٽڻو آ ته پوليس کي پٽڻو آ دعا ڏيو ته سائين کي ڏجو. توهان سڀني جي وڏي مهرباني. الله.